السلام عليكم. تمرين حول الحساب المثلثي la trigonométrie et les intégrales. Premièrement, السؤال الأول calculer ce nombre. احسب هذا العدد A يساوي tangente pi على 8 زائد cotangente pi على 8. La cotangente, je rappelle, c'est l'inverse de la tangente, c'est-à-dire 1 sur la tangente. Puis, en déduire ou bien calculer l'intégrale suivante. L'intégrale de pi sur 8 jusqu'à pi sur 4 de tangente carré x moins cotangente carré x, le taux dx. Alors, nous allons maintenant calculer le nombre a. Donc, pour calculer le nombre a, il faut connaître quelques propriétés de la trigonométrie. Alors, je rappelle au fur et à mesure que je calcule, je donne les rappels nécessaires ou bien les propriétés nécessaires pour calculer ou bien pour faire cet exercice. Alors, tangente, alors je commence à calculer A. A égale tangente. Alors le pi sur 8, ce n'est pas un nombre connu, donc je ne peux pas calculer la tangente. Comme pi sur 4, pi sur 6, pi sur 3, etc. Donc tangente, pi sur 8 plus cotangente, pi sur 8 égale. Alors la tangente, c'est le sinus sur le cosinus. tangente ديل كيساوي الجيب على الجيب تمام، يعني السينوس على الكوسينوس، إذا كيساوي السينوس بي على 8 مقسوم على كوسينوس بي على 8 زائد كوتونجونت قلنا هي الانفيرس، هي المقلوب ديال الطونجونت، إذا كتساوي كوسينوس بي على 8 على السينوس بي على 8 يساوي واحد المقام، وغادي نحسب غتعطيني السينوس مربع بي على 8 زائد كوسينوس في كوسينوس هي كوسينوس مربع بي سور 8 sur المقام في المقام cosinus pi sur 8 fois sur sinus pi sur 8 multiplié par cosinus pi sur 8 égale sinus مربع pi على 8 زائد كوسينوس مربع pi على 8 نفس الزاوية pi على 8 pi على 8 أو نفس العدد pi sur 8 pi sur 8, ceci est égal à 1. Déjà connu. Sinus carré, alors on sait que sinus carré x plus cosinus carré x égale à 1, quel que soit x appartenant à R. X ici, dans notre cas, c'est pi sur 8. Donc ici, nous avons sinus pi sur 8 fois cosinus pi sur 8. Alors je rappelle, sinus 2 alpha est égal à 2 sinus des propriétés connues ou bien des identités connues trigonométriques. Sinus 2 alpha est égal à 2 sin alpha cosinus alpha. لاحظوا هنا عندي هنايا لو دوبل وهنا عندي لونجل هنا الفا الفا وهنا لو دوبل دو الفا، الضعف ديال الفا. اذا هاد لا فورمولا هادي غادي نستعملها هنا، إذا اش غادي نعمل؟ غادي نضرب في 2 وغنقسم على 2، يعني كأنني ما عملت حتى شي حاجة. Alors je multiplie par 2 et je divise par 2.
multiplié par 2 et divisé par 2, c'est égal à 1. Et multiplié par 1 ne change pas les nombres. يعني ملي كنضرب عدد في واحد كيبقى العدد نفسه. إذا اش كنلاحظ هنا؟ 2 سينوس بي سور 8، 2 سينوس بي سور 8 فوا كوسينوس بي سور 8. هاي 2 سينوس زاوية، الكوسينوس ديال نفس الزاوية كيعطيني السينوس ديال جوج ألفا، الضعف ديال هاد الزاوية. إذا الضعف ديال بي على 8، إذا كتعطيني هنايا 1 دومي فوا سينوس 2 سينوس بي على 8 كوسينوس بي على 8 هي سينوس 2 fois pi sur 8. 2 fois pi sur 8 égale à pi sur 4. Sinus pi sur 4. غادي تعطيني هنايا 1 على 2 في جذر مربع 2 على 2. كمل الحساب ديالي هنا. إذا اش غتعطيني 1 على جذر مربع 2 على 4 مقلوب كتساوي 4 على جذر مربع 2 تساوي 4 جذر مربع 2 على جذر 2 في 2 هي 2 تساوي اختزل 2 جذر مربع 2. إذا A يساوي 2 2 راسين كاري 2. السؤال كيقول لنا هنايا ما كتبتش السؤال كما هو، يعني يقول لك بدون استعمال الآلة الحاسبة أو الجدول ديال النسب المثلثية. بما أن بي على 8 راه ما كاينش مع النسب المثلثية، إذا لا يمكن أن نحسب طونجونت بي سور 8 حسبوها بطريقة مباشرة. إذا A يساوي 2 جذر مربع 2. بالنسبة للسؤال الثاني، احسب التكامل من بي على 8 إلى بي على 4 ديال هاد التعبير هذا أو هاد الدالة. طونجونت مربع إكس ناقص كوطونجونت مربع إكس دي إكس. إذا كيفاش غادي نعمل؟ شوية صعيب هاد السؤال هذا، ولكن يمكن لينا نبرهنو أو نخرجو منه بطريقة بسيطة جدا. إذا أذكر أولا تذكير خصنا نعرفو نحسبو الاشتقاق ديال دالة الظل طونجونت. إذا طونجونت x prime est égal, je remplace tangente, c'est sinus x sur cosinus x, le taux prime est égal f sur g prime est égal à f prime g. المشتقة ديال السينوس هي الكوسينوس، نضربوها في الكوسينوس غتعطينا كوسينوس مربع اكس ناقص f sur g prime est égal à f prime g moins f g prime sinus x fois مشتقة الكوسينوس. مشتقة الكوسينوس هي ناقص سينوس، مع هذا الناقص هذا غتصبح زائد سينوس مربع اكس على كوسينوس مربع اكس تساوي 1. هذه كتعطي 1 على كوسينوس مربع اكس. 1 على كوسينوس مربع اكس هذه خاصية معروفة في لا تريغونوميتري، هي 1 بلس طونجونت كاري اكس. إذا لاحظوا هنا عملت الاشتقاق ديال هاد الدالة، عطاني هاد الدالة. إذا الأصلية ديال هاد الدالة هي طونجونت إكس. إذا يمكن لي نكتب هنا إذا لانتيغرال دو 1 بلس طونجونت كاري إكس دي إكس est égal à tangente x plus la constante k. بالنسبة للكوطونجونت هي غادي نعمل نفس الشيء.
بالنسبة للكوطونجونت. إذا حصلت الآن على هاد الصيغة هادي، هاد لا فورميل. كوطونجونت غنعمل ليها نفس الشيء، كوطونجونت إكس، نشوف ليها الاشتقاق ديالها، كيعطيني كوسينوس إكس سيغ سينوس إكس مشتقة كتساوي الديريفي ديال الكوسينوس هي ناقص سينوس، في السينوس هي ناقص سينوس مربع إكس، الديريفي ديال السينوس هي الكوس، في الكوس موان اف سيغ جي بريم est égal à f prime، كوسينوس بريم هي كوسينوس بريم هي ناقص سينوس مضروبة في السينوس هي ناقص سينوس كاري إكس، موان اف بريم، اف بريم جي موان اف جي بريم، ديريفي ديال السينوس هي الكوس مضروبة في الكوس هي موان كوس كاري إكس، لو تو سيغ سينوس كاري إكس إيكال. شوف معايا هنا غادي نفكك، غنعزل ناقص سينوس كاري على سينوس كاري هي موان زان، موان كوسينوس كاري سور سينوس كاري هي كوطونجونت كاري إكس، كوطونجونت كاري إكس. دونك مني درت الاشتقاق ديال الكوطونجونت عطاني هاد التعبير. إذن هاد كوطونجونت هادي هي الأصلية ديال هادي، بريميتيف ديال هادي. إذن يمكن لي نستنتج واحد لا فورميل وهي لانتيغرال ولا بريميتيف. هادي راه مني ما كنديروش هاد العددين هنا وهنا هادي راه كنقصدو بها بريميتيف أو الدالة الأصلية. إذا الدالة الأصلية ديال ناقص واحد ناقص كوطونجونت كاري إكس لو تو دي إكس إيكال à كوطونجونت إكس بلس لا كونستونت. إذا ولات عندي من دوزيام فورميل هي هادي. إذا كيفاش غادي نعمل دابا باش نستغل هاد لي دو فورميل هادو؟ يعني تو سامبلومون غادي نلاحظ هنا، لاحظوا طونجونت كاري هنا خاصني نضيف ليها واحد، و موان كوطونجونت كاري هنا خاصني نقص واحد، ضيف واحد نقص واحد يساوي صفر. إذا كأنني ما عملت حتى شي حاجة. إذا لانتيغرال غنسميه إي دو بي سور 8 jusqu'à pi sur 4 de tangente carrée x moins cotangente carré x dx égale l'intégrale de pi sur 8 jusqu'à pi sur 4. غنضيف واحد هنا ونقصو، إذا واحد زائد tangente carré x moins 1 نضيف واحد ونقصو moins 1 moins cotangente carré x le tout dx. L'intégrale est linéaire, donc i est égal غادي نعزل يعني هادي ونعزل هادي. إذا راه يعطينا l'intégrale de pi sur 8 à pi sur 4 de 1 plus tangente carré x dx plus l'intégrale de pi sur 8 jusqu'à pi sur 4 de moins 1 moins tangente carré x moins cotangente pardon moins cotangente carré x de tout dx. لقينا une primitive ديال 1 plus tangente carré هي tangente x plus k، يعني
يعني لي بورن عندنا هذيك كا صافي غادي نزولوها ونحسبوها صفر. اذا غتعطينا طونجونت اكس ما بين المحدين بي على 8 بي على 4 زائد لقينا اون بريميتيف ديال هادي ديال موان زان موان كوطونجونت اكس هي كوطونجونت موان كوطونجونت كاري اكس هي كوطونجونت اكس بليس. بما انه عندي لي بورن اذا غادي نعمل كوطونجونت اكس ما بين المحدين بي على 8 و بي على 4. اذا اي يساوي طونجونت بي على 4 ناقص طونجونت بي على 8. طونجونت بي على 4 ناقص طونجونت بي على 8 زائد كوطونجونت بي على 4 ناقص كوطونجونت بي على 8. اي يساوي طونجونت بي على 4 هي 1 كنعرفوها هي 1. إذا 1 ناقص طونجونت بي على 8 ممعروفاش هادي زائد كوطونجونت بي على 4. قلنا الكوطونجونت هي المقلوب ديال الطونجونت. إذا 1 على طونجونت 1 على 1 هي 1 زائد 1 ناقص كوطونجونت بي على 8. 1 زائد 1 كيساوي 2 ناقص بين قوسين غادي ندير هادو نجمعهم ناقص بين قوسين طونجونت بي على 8 زائد كوطونجونت بي على 8. طونجونت بي على 8 زائد كوطونجونت بي على 8 هي أ، و أ شحال لقيناها إي تساوي 2 ناقص على ما أظن 2 جذر مربع 2. نعم. إذا إلى اللقاء في فرصة أخرى بحول الله.